اگر کرور ها یزید آسان علی صفت اگنوز بلا پت آسان تیمن من ساری رچ بسن بی آشن تیم شہید کرمت اہل بایتی اتحار کیا تیم پت حکن تیم حضرت زہرا بطول سنس نالانس برابر گشن لیکن باس اسو تو ایک گواہ بناما حسین اس من جو بیت منس مالس سونس یدی کی توشو سن غلام یتن قیام يا بهي وقت كاتي اشو واقعي تون يقول حسين سن تذكر كاس حسين سن جند خال حسن سن جند خال رضوان الله تعالى المجمعي اش شوكة ايمان يمسي توفيق اش تمسي توفيق اش اگر يكا تصور يوت كاية يزيد اس متعلق بيه اچھا میں کون توجہ یزید اس متعلق یا امام عالی مقام اس متعلق پدہ بھی ہمس شاہ برابری کین یہ مس نوز بلا من ذالک تلی وقت تھو سری تلی وقت تھو یس نالانی مقدس فاطمہ زہران لوگ یس نالانی مقدس شاہی ولایت لوگ توجہ چھا میں کون توجہ اگر کرور ہا یزید آسان علی صفت اگنوز بلا پت آسان تیمن من ساری رچ بسن بے آشن تیم شہید کرمت اہل بایتی اتحار کیا تیم پت حکن تیم حضرت زہرا بطول سنس نالانس برابر گشت کیا آت متلک چھو پھارو کی عظم سنس ایس اکی نصیت یاد داوئی بس اکثر چھس ونان کہ امام عالی مقام است حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما درمیان گو کتان وجہ پیٹھ فاروق فرزن اختلاف اختلاف بڑھو بچے اس لکٹ اختلاف بڑھو ات حدس تان کہ عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما عظم سن فرزند بوت امام عالی مقام اس امام حسین علیہ السلام اس اللہ اکبر دبنس سکا چک میں تھے گان یل مین مل ایمان ان تلی درو توہت بے چون بڑی باب کھانے کابس من کھل نماز پرنے کھت مندہ جوانا سوچ مین دی بے مین اس مغل سندھ خاندان اچھ بہادری امام عالی مقام اس رودن برداشی لکی تیش تم نس پیشکی چور مول چھو بہادر رضی اللہ تعالی عنہ بیشکی تم سے تعریف تو واسب چیت لیکن خبردار تو یشو تشو مگر تو چھو سن غلام پکاو فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ یہ گربوت حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ مالس ونندنس حسین علیہ السلام جس میں یہ میں تیری پام حسین رضی اللہ تعالیٰ عنہ اس ونان تو چھو سن غلام حضرت فاروق اعظم وہ تھوس دوس پگا کر بھائی میں فیصلہ مگر سگا گڑ کالے یہ تے من نہیں تی دافت مس گڑ دی لکھ ایم روٹی وائی تھی بے تم نے سے یہ سے من تی لکھ دکھا لکھ کیا جرات ایم تو دی دوس لکھ سی میں بولی بھی لکھ صبح سے فارو کی اعظم اور رضی اللہ تعالی عنہ منبر شریف اس پر کھوت نے مہاجرو اے انصارو اے قریشو یوسی ات خاندان سے جو سروج ات کٹ پر گوا رات چ مینس فرزن سے امامی حسینن یت مسلس پٹن تلک کلمی کرمس لیکن اخر اس پر چھنس منمت تو یچو دچو تو چھو تو اسن غلام مین فرزنن کرس حجت دوبر سی دچا ونو تی لکھت تیم نو دسی لکھت سو اسا چھو یت کاغذس پٹ یت دجی پٹ یت مسلکس ٹکرس پٹ لکھت لیکن باس اسو تو ایک گواہ بناوا
حسینس ونزو بیت تمس مالس سونس یتی کی توشو سن غلام یتنا قیامت تو یا بھی وقت کتے اشو واقعی تو غلام